Suurawwanii fi aayatawwan qopheeffamaa ta'e irra jechuudha. Sallallahu alaihi wasallam ergamaan rabbii naan jeeje. ألا أعلمك Mee si barsiisuu أعظم سورة في القرآن irra guddoo suuraa ta quraana keessa jirtu قبل أن تخرج من المسجد. Ji'a ma'anaatiin jennaan. Osoo ati masjida kanaan baane فأخذ بيدي harka koona qabe je. فلما أردنا Ogguudha feene أن نخرج bahuu قلت يا رسول yaa الله ergamaa rabbiitiin jeeje. إنك قلت Ati barni jette لأعلمنك siin barsiisa. أعظم سورة في Irra القرآن. guddoo suuraa ta quraana keessa jirtu naan jetteen jeeni. قال Duuba nabiin rabbiin jeje. الحمد لله رب العالمين. Hiya alhamdulillahi rabbil aalamiin. Sun kunoo suuraa alhamdulillahi rabbil aalamiin jettu tanaa ji'a ma'anaatiin jennaan. Ji'a labsiitiin ammoo irra guddoon suuraadhaa suuraa baqraati beekaa. هي السبع المثاني. Isiin aayata 7 rakaa salaataa hunda keessatti deddeebituudha naan jeje. والقرآن العظيم. Amma isiin quraana guddaadhaa jeje. الذي أوتيته. Quraana guddaan an kennamee jeje. رواه البخاري. Aayaa. وعن أبي سعيد الخدري رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم ergamaan rabbii قال akka jedhan في قل هو الله أحد qul wallaa waa keessatti والذي نفسي بيده rabbii lubbuun too harka isaa jirtuun kakadhe إنها لتعدل ثلث isiin القرآن. sulasa quraanaa qixxooyti akka nama juzii 10 qaree. وفي رواية Sawaabaan jechuun aayaa. وفي رواية Riwaayaa takkatti أن رسول الله صلى الله عليه وسلم ergamaan rabbii قال لأصحابه saabootaan isaatiin ni jee أيعجز أحدكم mee tokkoon keessan ni dadhabaayii je أن يقرأ بثلث القرآن sulusa quraanaa qara'uu في ليلة halkan tokkotti. فشق ذلك عليهم. Dubbiin kun saabaarra ni ulfaate jan. وقالوا Duuba ni jan أينا يطيق ذلك يا رسول mee nu الله؟ keessaa eenyumaa dandeeyaa jan. فقال Sulusa quraanaa qara'uu oggoo kana nabiyyiin janiin قل هو الله أحد qul wallaahu ahadiin tun الله الصمد allahu samad jettu tun ثلث القرآن. Sulusa quraanaa qixxooyti jan jechu. رواه البخاري. آية. Aayaa. وعنه أن رجلا سمع رجلا يقرأ Nama tokko ka qara'u dhagee jan قل هو الله qul أحد wallaahu ahad kana يرددها. Isii deddeebisu. فلما أصبح Namichi hogguu bulu جاء إلى رسول الله صلى الله عليه وسلم gama rasuulaa ni dhufe jan. فذكر ذلك له. Rasuulaaf waan dhageetan akkanatti nabaluu tokko ka qul wallaahu deddeebisu dhagee je rasuulaaf hime. وكان الرجل Wakaanna rajulu akka waan namichi suni يتقالها suuraa qul wallaahu ahadii tana xiqqoon lakkaa'uutii jan. فقال رسول الله صلى الله عليه وسلم rasuulli rabbiin janiin والذي نفسي بيده rabbii lubbuun too harka isaa jirtuun kakadhe إنها لتعدل ثلث isiin sulusa القرآن. quraanaa qixxooyti janiin jechuudha. رواه البخاري. آية. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم آية. قال Nabiyyiin akka jedhan في قل هو الله qul أحد wallaahu ahad keessatti إنها لتعدل ثلث isiin القرآن. sulusa quraanaa qixxooyti jan. رواه مسلم. Muslimii odeeyse. وعن أنس رضي الله عنه أن رجلا قال يا رسول Namichi الله tokko yaa ergamaa rabbii je إني أحب هذه السورة suuraa tana niin fadhaa je قل هو الله qul أحد. wallaahu ahad tana. قال Nabiin janiin إن حبها isii fedhuun أدخلك الجنة. Jannata seenayitti janiin jechuudha. رواه الترمذي وقال حديث حسن. آية. رواه البخاري في صحيحه تعليقا. آية. وعن عقبة بن عامر رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم ergamaan rabbii قال akka jedhan ألم تر آيات saatiin garree aayatawwan tokko أنزلت هذه الليلة eddata buutee naan janje لم ير مثلهن قط lam yura mislahunna takka isiin arkamne qattu takka قل أعوذ maal keessatti takka isiin arkamne takka rabbiin kadhachuu keessatti rabbiin majanfachuu keessatti hamtuu ofirraa kadhachuunii keessatti si agalu lalama amma gatteenyeetuma balaa nu dhufte qul wallaahu qul a'uuzu birabbil falaq qul a'uuzu birabbin naasi kana yoo kadhanne hadiisa kana qabachuu lam yura mislahunna qat rabbiin hoggusuma nurraa deebise. Hay tabaaraka yaasin faanoo ittiin qixxaawanii lam yura mislahunna jajjabdu isin irra jabdu aya. قل أعوذ برب الفلق Honoo tana jan. قل أعوذ برب الناس. سورة لمن تنجن. رواه مسلم. مسلم يوديس. وعن أبي سعيد الخدري رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إرجم ربي نتي يتعوذ من الجان. جاني راهم جنفتو. وعين الإنسان. إجابو دار اللي. حتى نزلت المعوذتان. أنك سوران تلمين بوين جلالا. فلما نزلتا أبودا سوران تلمين بوته. أخذ بهما. إسي لمين كبتيتما. وترك ما سواهما. رواه الترمذي وقال حديث حسن. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم إرجم ربي قال من القرآن سورة. قرآن الرسورة تكاجرجا. 30 آية. آية صدميجا. فشفعت لرجل مغنتادا سنتي جنسين نما حتى غفر له. نما يسي قريب هنگ ربي ارارمو فيت. وهي يسين تبارك الذي بيده الملك. هونو تنا جلال منجيات جامتي برسين عذاب قبري درا تنما باب نبين كينيا عليه الصلاه والسلام غرفن تكن ديسن غرفو ديمن ذكري غرفو ديمن ديسين يسي قرانيت سوره السجدان لي قراني كسرفن. آية آدا قدا. رواه أبو داود والترمذي وقال حديث حسن. آية وفي رواية أبي داود آية تشفع مغنت سنت مغنت بربادية. وعن أبي مسعود البدري رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من قرأ بالآيتين من آخر سورة البقرة في ليلة كفتاه متفق عليه. قيل كفتاه المكروه تلك الليلة. وقيل كفتاه من قيام الليل. وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال نبينا كجن لا تجعلوا بيوتكم مقابر خير ما تقلتن إن الشيطان ينفر من البيت ليس جمنا الذي تقرأ فيه سورة البقرة. رواه مسلم. وعن أبي بن كعب رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي كجن يا أبا منذر يا أبا منذر أتدري أي آية من كتاب الله خمي آية قرآن ربي راتي معك أسي وجه جروتو إرى بيتاي قلت من جيا الله ورسوله أعلم رب ورسول أبي خانجي. قال يا أبا منذر يا أبا منذر أتدري أي آية بيتا خمتو آياتاتو من كتاب الله ربي را أعظم قدادا قلت من جيني الله لا إله إلا هو الحي القيوم فضرب في صدري ومتي خيسن دوجي وقال دوبنا انجي ليهنك العلم علم سيا تقبلت نانجي ابا منذر يا ابا منذر. رواه مسلم. آية وعن ابي هريره رضي الله عنه قال آية وكلني رسول الله صلى الله عليه وسلم رسول ربي نغوديجي بحفظ زكاة رمضان زكاة فطري تكو ايغي نانجي تتنا غوديجي فاتاني آت انا دوبا دفان تكو ندفيجي فجعل يحسو من الطعام انا مرچ سينيجي فأخذته من كبيجي فقلت من جيني لأرفعنك إلى رسول الله صلى الله عليه وسلم كما رسولاتي سيجي سان جيني. قال دوبني جيا إني محتاج يا أبو أنا جمادا وعلي عيال أسكان الرجلا وبي حاجة شديدة حاجة جبد النجرا نديسنا نجي فغليت عنه نين ديسيجي فأصبحت أما سنين بريس بردجي فقال رسول الله صلى الله عليه وسلم رسولنا نجيا وعليه وسلم آية يا أبا هريرة آية ما فعل أسيرك البارحة قلت يا رسول الله يا أرقم ربي تنجي شكا حاجة حاجة متيتين وعيالا إلمان متيتين فرحمته رحمة قريفي فخليت سبيله فقال دوبني جيجي أما إنه أما رقت إنه نمتشسن قد كذبك رقاسك جيبي جيجي وسيعود ديبو جيجي فعرفت نيم بيخي جبريران أنه سيعود لقول. رسول الله صلى الله عليه وسلم. Jecha rasuulaa suniif jecha. فرصدته. Nin kurfaa'ee fi. فجاء يحسو من الطعام. Ammaa si dhufe jee haala midhaan ammaarratuun. فقلت Nin jeeyya. لأرفعنك إلى رسول الله صلى الله عليه وسلم. Rasuulattiin si geessaan jeeni. قال Duuba ni jeje. دعني. Na dhiisi jeje. فإني محتاج. Anaa jamaadha. وعلي عيال. Ilmaanin narra jira. لا أعود. Sittin deebi'u. فرحمته. Qaamataniin godheebiya. فخليت سبيله. Gadiin lakkiseeya. فأصبحت. Niin bariisifadhe je. فقال لي رسول الله صلى الله عليه وسلم. Rasuulli rabbii naan jeje. يا أبا هريرة. Yaa Abaa Hureyraa. ما فعل أسيرك البارحة؟ Booji'amaan kekeedaa maal si godhe naan jeje. قلت Niin jeeni. يا رسول الله. Yaa ergamaa rabbii. شكا حاجة. Haajaa himateetiin. وعيالا. Ilmaan himateetiin. فرحمته. Qaamata godheefi. فخليت سبيله. Gad lakkisee. فقال Nabiin rabbii ni jeje. إنه Namichi sun قد كذبك. dhugaa si kijibe. وسيعود. Deebi'uuf ta'a jeje. فرسلته Niin kurfaa'ee je. الثالثة. Sadaffaa. فجاء يحزو من الطعام. Ammaas dhufee ammaarrate je. فأخذته. Niin qabee'a. فقلت Niin jeeyya. لأرفعنك إلى رسول الله صلى الله عليه وسلم. Rasuulattiin si geessaan jeeniya. وهذا آخر ثلاث مرات. Marraan tun aakhira marraa sadeeniiti. أنك تزعم. Ati numa jetta. أنك لا تعود. Hin deebinuma jetta. ثم تعود. Eeganaatuma deebita. فقال Duuba ni jeeya. دعني. Na dhiisi jeje. فإني أعلمك كلمات. Kalimaawwan takkaan si barsiisa. ينفعك الله بها. Rabbiin isiin si fayyadu. قلت Niin jeeniya. ما هن؟ Maali sun? قال Ni jeje. إذا أويت إلى فراشك. Bu'uura hara bakka raftuu deebite. فاقرأ آية الكرسي. Ayata kursiin keessatti dubbaramtu qara'inaan jeje. فإنه فإنه شانين. لن يزال عليك من الله حافظ. رب الراتي سان سران ديمنان جيجي. ولا يقربك شيطان شيطان. ستين دياتو يا. حتى تصبح. هنگا بري صفتت. فخليت سبيله. أكا ستين قال لك سجي. فأصبحت. نين بري صفت. فقال لي رسول الله صلى الله عليه وسلم. رسولنا جيجي. ما فعل أسيرك؟ Booji'amaan keessummaa maal si godhe naan jeje. البارحة. Idaka qabde. فقلت Niin jeeniya. يا رسول الله. Yaa ergamaa rabbii. زعم. Duuba jeeti. أنه يعلمني. Siin barsiisa naan jeeti. كلمات. Jechoowwan tokko. ينفعني الله بها. Rabbiin isiin na fayyadu. فخليت سبيله. Jallakkiseen jeeniya. قال Ni jeje. ما هي؟ Isiin maali? قلت Niin jeeniya. قال لي Naan jeeya. إذا أويت إلى فراشك. Ogguura kana bakka raftuu deebite. فاقرأ آية الكرسي. Ayata kursiin keessatti dubbatamtu qara'inaan jee. من أولها. Durarraa qabdee. حتى تختم الآية. Hanga fixxutti. الله لا إله إلا هو الحي Kunoo isii tana القيوم. jechuun. وقال لي Naan jee. لا يزال عليك من الله حافظ. Rabbi irraatii isaan sirraan deemu naan jeeya. ولن يقربك شيطان. Shayitaani sitti hin dhiyaatu naan jeje. حتى تصبح. Hanga bariisifattutti. فقال النبي صلى الله عليه وسلم. Nabiin rabbiin jan. أما إنه. Amaa dhugattiin na'u namichi sun. قد صدقك. Har'a dhuga si dubbate naan jeje. وهو كذوب. Inni immoo nama kijibaadhaaya. تعلم. Beeytaa. من تخاطب منذ ثلاث. Nama guyyaa sadeenitti dubbattu kana. يا أبا Yaa Abaa هريرة. Hureyraa. قلت Niin jeeniya. لا قال. Hin beekuun jeeni qaala nabiin ni jeje. ذاك شيطان. Innummaa sunuu shayitaanaa jeje. رواه البخاري. Bukaarii hadiisa kana odeessee jirra bullaa. Dhumnallee baafni warra bullaa. Jabaadhaa.